گنے کڈھیندا پیا ہوں، لوڈ ٹرالی تھی ڳئی ہے۔ چیک ہاؤس ڄلو سائیں۔ بھاجو، بھاجو، بھاجو۔ ریٹ گھٹ ݙے۔ پیسے بھرے تے پتہ لڳے شاید آ۔ آوݨ، آوݨ، آوݨ ہݨ۔ وݙا گنا وزن تھیا پئے ماشاءاللہ، ہے۔ آوݨ جی، آوݨ، آوݨ، آوݨ۔ بس ہݨ اے ٹرالی تھیں آ ڳئی، ہݨ لاہنے پیسے تلے تے انشاءاللہ اللہ دے حکم نال ٹرالی تھیں کڈھ ایسے۔ ہݨ گنا لوڈ کرنے پئے ٹرالی تے۔ وے لݙو، وے لݙو، ٹرالی لݙو۔ ہاں وے، ٹرالی لݙو۔ گھنو، لیٹ تھی ویندی ہے یار۔ ٹرالی لݙو۔ لݙو، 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 ٹرالی لݙو۔ ملک صاحب۔ وعلیکم السلام۔ بابا، صلاح شلاح نہیں وکدا، رقبے کوں ہتھ کون ہے؟ توں کون ہے خرماݨی دے منہ والا؟ بھائی یار، میں کہ گنا شنا کھاؤں کوئی۔ گنا کھاوݨ ہے؟ ہاں۔ ساݙے کوں پچھی۔ جی وت۔ اے خرچے مہنگے ہن، کھاد، ڈی اے پی، یوریا، مزدوریں دی مزدوری، کرایہ۔ وے اساں یکے تھوڑا کھاؤ، مفت دی پوندے نا۔ کھان یار، چکھا ہوئے موسم دا میوہ یار۔ موسم دا میوہ، اٹھی توں ٹر ونڄ۔ یار، ایویں ملک صاحب۔ نہ، نہ، گنا شنا نہ پیا چاویں۔ ٹھیک ہے سائیں، مہربانی سائیں، ناراض میں، ہاں، گنا نہ چاویں، بالکل نہ چاویں پیا۔ اے ملک صاحب، ایویں آکھسی بیٹا یار۔ او ہیلو بھائی جان، ہیلو، ہیلو، او بھائی جان۔ او ہیلو۔ یار۔ او میں رکیندا بیٹھاں، توں گنے شنے ویندی، بدمعاشی ہے تیری کیا؟ حجت والی ڳالھ ہے، حجت، گنے شنے دی حجت نہ، چل گنے رکھ۔ نہ، نہ، چل گنے رکھ۔ ݙسیں۔ چنڳا یار، ذلیل تھی ڳیا ہوں، لکھ روپے ٹھپی چا گھدم۔ اخیر ہݨ گنے سارے چھلݨے پوندن تے ٹرالی دا مال کٹھا کرݨا پوندے۔ بس ہوں ویلے ٹھپی، بندہ پہلے پہلے ٹھپی نہ چاوے، بس میں ہک سوچے، جݙݨ ٹھپی چیندے پیو تے پھس ڳیو۔ اے ہݨ سارے گنے اڄ چھلی کھڑاں، ٹرالی دا مال کٹھا کرݨا ہونے۔ لیبر کوں ہلے آہدا رہ ڳیا یار، میں کہ ٹھپی نہ چاؤں، پھس ویسوں۔ بس نی جو مننی لیبر، ہݨ کیا کروں، ذلیل آپ ایسے۔ ہوں ویلے پیسے چا تے کپڑے، جتیاں، موٹر سائیکل، اݙوں معشوقیں کوں کھواوݨا پوندے۔ معشوقیں تے او آہدن بس چاہیا پیسے 10,000 ہووے، 20,000 ہووے، ݙتی ونڄ ساکوں۔ تے کماوݨا پوندے، ساکوں پتہ ہوندے پیسہ کیویں کمندوں تے کیویں ولا ونڄینوں۔ اڄ دور کائنی ونڄاوݨ دا۔ آپے ہݨ بس ہݨ گنا ٹرالی دا پورا تھی ڳئے۔ ہݨ انشاءاللہ اللہ دے حکم نال اے ہݨ ولا کل آپے ݙیکھسوں۔ ہݨ میں ٹرالی دا پتہ کرݨا، لیبر چوکھا لوڈ کیتی کھڑی ہے۔ ٹھیک ہے نا، ہݨ ٹرالی دا وت پتہ کروں۔ اے ٹرالی مکمل تھی ڳئی، ہݨ انشاءاللہ اللہ دے حکم نال کڈھ تے ہݨ ویندے پیسے مل تے پہنچاوݨی ہوندی ہے۔ ٹھیک ہے نا، اے کل ٹوٹل ٹرالی مکمل تھی ڳئی ہے۔ اللہ دے حکم نال ہݨ مل تے ویندی پئی ہے، انشاءاللہ اللہ دے حکم نال ختم تھی ویسی۔ شفیقہ چاوا تھٻا چاتی آ۔ چھیتی کر کر۔ یا کہ ٹر پو۔ شاباش۔ ہمت، ہمت، ہمت۔ پتری دا ہتھ مالی ہووے۔ جنہیں دا پتری صاف کیتی آویں۔ ہس یار تیرا جیدی ہے۔